غصي جي حالات ۾ ڪنهن انسان سان جلد بازي ۾ ڪو فيصلو نه ڪجانء. ياد رکجانء پوء شو نه پاڻ سان فيصلو هجي جا ٻين سان هجي. گهڻا انسان غصي ۾ ايندا آهن، اهڙا اهڙا الفاظ به ڪڍي ويندا آهن، بعد ۾ انهن جي قيمت ڏاڍي ڏکي به ڀريندا آهن. ياد رکو اي انسانؤ! غصي ۾ اچي جلد بازي جو ڪو به فيصلو نه ڪجانء، بعد ۾ وڏي تڪليف ڏيندو اٿئي. ان جي قيمت ان وقت خبر پوندي آ، جنهن وقت انسان غصي جي حالات ۾ اچي جلد بازي جو فيصلو ڪندو. ياد رکو اي انسانو! خوشيء جي وقت ۾ واعدو ڪنهن سان نه ڪجي، اهو واعدو پورو نه ٿيندو اٿئي. گهڻا خوشي ۾ اچي اڳلن سان واعدو به ڪري ويندا آهن. يقين ڪر مان دعويٰ سان ٿو چوان، خدا جو قسم اهو تنهنجو خوشي وارو واعدو پورو نه ٿيندو اٿئي. خوشيء جي وقت ۾ ڪنهن انسان سان. ايترو فري نه ٿيجانء. جيئن فري ٿيندين ته ان کي اهي راز به ٻڌائڻ پوندئي جيڪي راز تون لڪائڻ ٿو چاهين. گهڻا انسان خوشي ۾ ايندا آهن ته به پنهنجن سان جا دوستن ڪلاس فيلن سان ملي ڪري به ان خوشي ۾ اهي راز ڏئي ڇڏيندا آهن جيڪي ڏيڻ گهرجن به نه. قدم اهي کڻو جيڪي توهان کي فائدو ڏين، اهي نه کڻو. اهي نه کڻو جو بعد ۾ توهان کي ئي ذهني مريض بڻائي ڇڏين. تون هڪ خوبصورت حسين آن، اهو به تڏهن جڏهن سوچي سمجهي قدم کڻندين. اي انسان! وقت جو قدر ڪر، جيڪو اڄ آ، خدا جو قسم اهو واپس نه ايندو تي. هر ڏينهن کي قيمتي سمجهه، اهو تنهنجي محنت آ، تون ڪهڙي طريقي محنت ٿو ڪرين. ياد رک جيڪو اڄ ڏينهن آ، ان ڏينهن جي لاء ڪيتري به تون ڪوشش ڪر، ڪيترا به لکين، ڪروڙين، اربين رپيا خرچ ڪر، اڄ وارو ڏينهن واپس نه ايندئي. جو گذر گيا سو گيا. ياد رکو اي انسانو! انهن انسانن کي معاف ڪيو جن توهان کي تڪليف ڏني آهي. ڇڏي ڏيو انهن کي جن کي توهان معاف نه ٿا ڪيو. زندگي حسين خوبصورت گذرندي. جزاڪ الله خير. مع السلامه.